ज़हर ज़िंदगी आ। ڀلي چئبو ته اڃا ڪنوار جي پيرن تان ميندي ناهي لٿي، تڏهن ته هيء ويچاري اٿڻ جي تڪليف ئي نٿي ڪري. جيڪڏهن مون پاڻي جو گلاس ڀري ڏنو ته ڇا ٿي پيو؟ مون کي ڀلا اعتراض ڇو ٿيندو؟ تون ميرا کي ڪڇ تي کڻي سڄي گهر ۾ گهمائيس، مون کي ڪاوڙ ڇو لڳندي؟ ڏي حال احوال، ادي خوش ته هئي نه؟ اڄ اداس هئي، پر پهرين ڏينهن کان اڄ وڌيڪ خوش هئي. هاڻي روئڻ پٽڻ ڇڏي ڏنو اٿس، بلڪل خاموش هئي. ادا وڏا، سمجهان ٿو ته اکين جا ڳوڙها هاڻي سڪي ويا اٿس، تڏهن ته هن به سلهه ڪرڻ بند ڪيو آهي. شرم ڪر ڪجهه شرم ڪر. هن کي دلاسو ڏي يا ان تي ٽوڪون ڪرين. بي شرم ڪنهن جا جا. بابا سائين مان حاضر آهيان. حڪم ڪيو ڇا ڪرڻو آهي؟ ڇا ڪرڻو آ؟ ڄڻ ڪا توکي خبر ئي نه هجي. سڀ خبر آهي پر رئيس وڏي جي صبر کي اسان ٽوڙي نٿا سگهون. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.